سنڌ منهنجي اما، سونهن تنهنجي مٿان ڇا لکي، ڇا لکان، ڇا لکي، ڇا لکان، او سنڌ منهنجي اما. دنيا جا سنڌيو هڪ مٺ ٿي سنڌ بچايو. او سنڌ منهنجي اما، سونهن تنهنجي مٿان ڇا لکي، ڇا لکان. سنڌ جو قومي آواز radio voice of Sindh London. Radio voice of Sindh London پنهنجي نشريات ۾ سنڌ جي سياست، سماج، اقتصاديات، تاريخ، قومي امنگن ۽ اخلاقيات متعلق سنڌ جي حقيقي ترجماني ڪندي پروگرامن کي اثرائتو بڻائڻ لاء سنڌ جي گهڻ گهرن ۽ ڌرتيء سان پيار ڪندڙ اديبن، دانشورن، صحافين، استادن، وڪيلن ۽ هر طبقي جي مان وارن سڄڻن کي سنڌ ۾ شعوري انقلاب لاء سهڪار جو سڏ ڏيون ٿا. اچو ته گڏجي صوفين ۽ سنتن واري سنڌ جو اوج هڪ مٺ ٿي وري واپس آڻڻ واري سفر جا ساٿاري بڻجون. هڪ نئين صبح جي شروعات جو پڙاڏو گهر گهر، ڳوٺ ڳوٺ ۽ شهر شهر تائين پهچايو. شال سنڌ آباد ۽ خوشحال ٿئي. سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي. ساٿيو، دوستو، ريڊيو وائس آف سنڌ جا ٻڌندڙؤ! ريڊيو وائس آف سنڌ تان توهان سان مخاطب آهيان آئون توهان جو ڀاء، توهان جو دوست Nawaz Khan Zahoor. Radio voice of Sindh جي انهن ويهڪن ۾ پاڻ هر ڀيري ڪنهن نه ڪنهن موضوع تي ڳالهايون ٿا. ڪنهن نه ڪنهن ڳالهه جي ڀنڀن وارن جي ڳت کوليون ٿا. گهڻي ڀاڱي پاڻ هن وقت تائين جيڪو ڪجهه ڳالهايو آهي، اهو سياست تي ڳالهايو آهي. سياسي مسئلن ۽ معاملن تي ڳالهايو آهي. سياسي مامرن تي ڳالهايو آهي. سنڌ جي مختلف مسئلن تي پاڻ ڳالهه ٻولهه ڪندا رهيا آهيون. پاڻ لاڳيتو انهن معاملن تي ڳالهايو آهي. عربي چوڻي آهي ته پنهنجي مجلسن جو ذائقو تبديل ڪندا رهو. وحفظالڪم مجالس پنهنجي مجلسن جو ذائقو جيڪو تبديل ڪندا رهو. سو اڄ آئون چاهيان ٿو ته پاڻ سياسي مامرن کان هٽي ڪري ڳالهايون. ڪنهن اهڙي معاملي تي ڳالهايون جنهن معاملي جي پس منظر ۾ يا پيش منظر ۾ به سنڌ ئي هجي. رنگ جيڪو به هجي، روپ جيڪو به هجي، اهو سنڌ جو هجي پر ذائقو جيڪو اهو تبديل ٿيل هجي. آئون چوندو آهيان ته سنڌ سراسر سونهن آهي ۽ سونهن سنڌ آهي. ان جي ڪري پنهنجي ڳالهه جيڪا آهي اها سنڌ کان شروع ٿي سنڌ تي ختم ٿيندي آهي. اهو عجيب اتفاق آهي ته منهنجي شاعري جي ڪتاب ۾ منهنجي شاعري جي شروعات جيڪا آهي اها سنڌ لفظ کان ٿي ٿئي. سنڌ جي اتهاس ۾ ڇا ڇا ڦوليان ٿو. سنڌ جي اتهاس ۾ ڇا ڇا ڦوليان ٿو. سکر ڳوليان ٿو تو ۾ ڏاهر رت کي. ته سنڌ پنهنجي هر مجلس ۾، پنهنجي هر محفل ۾، پنهنجي هر ڳالهه ٻولهه ۾ پنهنجو مرڪزي نقطو آهي، پنهنجو مرڪزي موضوع آهي. پنهنجي ڳالهين جو سمورو دائرو جيڪو آهي، اهو سنڌ جي نيوڪليس تي ٿو ڦري. سو آئون چاهيان ٿو ته پاڻ اڄ شاعري تي ڳالهايون ۽ اڄ پاڻ شاعري جي نظر سان سنڌ کي ڏسون ۽ شاعري ۾ سنڌ جا مختلف جيڪي رنگ آهن اهي ڏسون، ان جا احساس، ان جي خوبصورتي، ان جا ڪنڊڙا ڪاڪل، ان جا نشيلا نيڻ ۽ خماريل نهارون، مينديء لار جهڙي انهيء جي مرڪ ۽ ترهي جي رنگن جهڙا خوبصورت چپ، ڪنهن عاشق جي دل جي سوجهري جهڙو عشق ۽ ڪنهن محبوب جي هانء ۾ ستاري وانگر ٻرندڙ سونهن. انهن سمورن معاملن تي به شاعري جي نظر سان ڳالهايون. شاعري ڪائنات جو حسن آهي. ۽ جڏهن شاعري ۾ ڀٽائي ڪنهن وڇوڙي جي ڳالهه ڪندو آهي ۽ ان وڇوڙي کي وڇوڙي جي سرحدن کي ماپيندي ميلاپ ۾ تبديل ڪرڻ جا جتن ڪندو آهي ته هو چوندو آهي، ميا مڃ منٿ اڄ منهنجي ڪرها، اي منهنجا اٺ، اي منهنجا توڏا، اڄ آئون توکي جيڪي منٿون ٿو ڪريان اهي مڃ. اڄ مون کي مايوس نه ڪر، اڄ مون کي اداس نه ڪر، اڄ مون کي نراس نه ڪر. اڄ منهنجي منٿ مڃ. ميا مڃ منٿ اڄ منهنجي ڪرها، جهاڳيندي جر پٽيون متان ڪرين ڪٿ. جيڪو رڻ تون اڪرين ٿو، انهي جي ماپ جيڪا آهي سا نه ڪج. ڪو مفاصلو نه ڳڻج. ڇا ڪج؟ ميا مڃ منٿ اڄ منهنجي ڪرها، ڌاڳيندي در پٽيون متان ڪرين ڪٿ، سپهريان جي سٿ مون کي نيئي ميڙي. محبوب پري اهي، تمام گهڻو پري اهي، وچ ۾ ڪو رڻ اهي. مفاصلو جيڪو اهي، اهو رڻ پٽ وانگر وڇايو پيو اهي. پر توکي ڇا ڪرڻو اهي؟ توکي اهو ڪرڻو اهي ته سپهريان جي سٿ مون کي نيئي ميڙي اهي. مون کي منهنجي محبوب جي محفل ۾ پڄائي. شاعري ۽ محبت اهي ٻئي شيون وقت جون سڀ کان وڏيون ويري آهن، مفاصلن جون سڀ کان وڏيون دشمن آهن ۽ آئون سمجهان ٿو ته وقت ۽ مفاصلا ٻي هر شيء تي غالب پئجي سگهن ٿا، ان کان کٽي سگهن ٿا، پر اهي شاعري ۽ محبت کان سدائين هارائي ويندا آهن. ۽ سنڌ جي شاعري جيڪا آهي اها ته سراسر جيڪا آهي سا محبت جي شاعري آهي. آئون چوندو آهيان ته سنڌ شاعري جو ديس آهي، شاعري جو ملڪ آهي ۽ سنڌ شاعري ۾ ائين نظر ايندي آهي جيئن ڪا ڪنوار گهونگهٽ مان نظر ايندي آهي، جيئن ڪا ڪنوار کونبي مان نظر ايندي آهي. سراسر سهڻي، سراسر وڻندڙ، رنگن، روپن، هار، سينگار ۽ سونهن ۾ ٻڏل، ڪنهن سج سمان. جيڪڏهن چڪور ڪنهن ڪنوار کي ڏسي ته شايد چنڊ سان پنهنجو عشق وساري ڇڏي. ۽ شاعري ۾ سنڌ جيڪا آهي سا ڪنهن ڪنوار وانگر هوندي آهي. ۽ سنڌي ٻولي جي لاء اياز چيو ته هي گيت غزل گهاڙيٽي ۾، هي گيت غزل، هي گيت غزل گهاڙيٽي ۾ سڀ تولئه ڳهڻا ٺاهين ٿا. هي گيت غزل گهاڙيٽي ۾ سڀ تولئه ڳهڻا ٺاهين ٿا. سينگار ڪري سانڀاهين ٿا ٿي ڪنوار لڳين جي پائين ٿي. سنڌي شاعري سونهن جو سفر آهي. سونهن جون نيون دنيائون دريافت ڪرڻ جو سفر آهي. سنڌ کي نون روپن، رنگن، نون ڍنگن ۽ نون معيارن سان ڏسڻ جو عمل آهي ۽ جڏهن سنڌ کي پاڻ شاعري ۾ ڏسون ٿا ته اها دنيا جو سڀني کان وڌيڪ سندر ديس ٿي ٿو ٿي پوي ٿي. ستارا ڏسي اڀ هيٺان نه سمهه، ستارن ڀري اڀ هيٺان نه سمهه، ستارن ڀري اڀ هيٺان نه سمهه، ستارا ڏسي ياد ايندء سڄڻ. پرين جي پکي ۾ وڃي ٿو اياز. پرين جي پکي ۾ وڃي ٿو اياز، ٽڙي آ ٽانگر ٻه ٽي ڦول کڻ. جڏهن سنڌ تي سرمئي رات جون، جڏهن سنڌ تي سرمئي رات جون کسي ننڊ نيڻا اسان جي گگن. مسافر ڪڏهن نم جي ڇانو ۾، مسافر ڪڏهن نم جي ڇانو ۾ اچي ويهه ۽ اسان ساڻ ويهي ٺار من، ته ڄاڻين ته هن ديس ۾ آ ڇا، ته ڄاڻين ته هن ديس ۾ آ ڇا، ته ڄاڻين ته ڇا تي ٿيو من مگن. اها سنڌ ڪعبو به ڪاشي به آ، اها سنڌ ڪعبو به ڪاشي به آ، چوي ڇا به ڪو شيخ يا برهمن، انهي تي اسان جي خدائي کٽي، انهي تي اسان جي خدائي کٽي، نه فردوس بهتر نه باغ عدن، ڪڏهن سنڌ جي سينڌ ميري نه ٿئي، ڪڏهن ٻوڙ پنهنجا نه مرجهائجن، سڄو ڏيهه ڏاٽا ڪري جي اڀا، لکين عيد جا چنڊ اڀري پون. اياز وٽ سنڌ جيڪا آهي سا سونهن جو استعارو آهي، خوبصورتي جي تشبيهه آهي. اهڙي طريقي سان ڀٽائي کان اياز کان ٿيندي جڏهن سنڌي شاعري اڳتي هلي ٿي ته اها جيڪا آهي سا حسن ۽ عشق جون نيون دنيائون ٿي پسائي. اسان جو دوست منصور سيتائي سنڌ جي نئين ٽهي جي شاندار شاعرن مان آهي ۽ هن جي شاعري سيتا کان سفر ڪندي ڄامشوري ۾ ڪنهن لال پري وانگر جهومر هڻندي جڏهن سنڌو درياهه جي ڪنارن تي پهچي ٿي ته اها سڄي سنڌ لاء سوجهرو ٿي ٿي پئي ۽ انهي سوجهري تي جڏهن ڪي عاشق اچن ٿا ۽ جڏهن دنيا انهن کي جنهن انداز سان جنهن نظر سان ڏسي ٿي هو ان سان هي مخاطب ٿين ٿا. سر مٿان جي به تهمتون آهن. سر مٿان جي به تهمتون آهن، عشق تنهنجون عنايتون آهن. اهي سڀ عشق جون عنايتون آهن. اها سڀ عشق جي دين آهي. اها سڄي ساري جيڪا آهي سا عشق جي حاصلات آهي. اها حاصلات ڇا آهي؟ سر مٿان جي به تهمتون آهن، عشق تنهنجون عنايتون آهن. درد پيڙائون حسرتون آهن. درد پيڙائون حسرتون آهن، سونهن جون سڀ امانتون آهن. عشق جون عنايتون تهمتون آهن ۽ جڏهن اهي تهمتون لڳن ٿيون ۽ عاشق جڏهن ان کي ڏسي ٿو ته اهي تهمتون جيڪي آهن سي ان لاء عنايتون ٿي ٿيون وڃن. ڪسي ڪا درد هو ڪرتي هين تيري نام رقم. فيض ٿو چئي. ڪسي ڪا درد هو ڪرتي هين تيري نام رقم گلا هي جو ڀي ڪسي سي تيري سبب سي هي سر مٿان جي به تهمتون آهن عشق تنهنجون عنايتون آهن پر رڳو عشق نه سونهن اسان جي ڇاتي ڏي اها امانتون ڪهڙيون ٿي رکي اسان درد پيڙائون حسرتون آهن سونهن جون سڀ امانتون آهن جو به قومي غدار آ يارو جو به قومي غدار آ يارو تنهنجي حصي ۾ ذلتون آهن. دل جي تختي تي روح سان رچيل. دل جي تختي تي روح سان رچيل تنهنجي اکڙين جون آيتون آهن. تهمتن جون عنايتون به قبول، دردن، پيڙائن ۽ حسرتن جون امانتون انهن جا به اسين رکوالا ۽ پوء به اسان جي دل جي تختي تي اسان پنهنجي پوري روح سان جيڪو ڪجهه لکيو آهي اهو ڇا آهي؟ اهو اسان ڇا رکيو آهي؟ دل جي تختي تي روح سان رچيل تنهنجي اکڙين جون آيتون آهن. آيتن ۾ ڦيرڦار ڪانه ٿي سگهندي آهي. اتي ئي آهن جتي اوهان ڇڏيون. اکيون عبداللطيف چئي ماڳ نه مٽائين. جي ٻئي در واڌائين ته ڪڍي ٽانگن کوليان. دل جي تختي تي روح سان رچيل تنهنجي اکڙين جون آيتون آهن. هر خوشي کان مون کي مٺو آهي. عجيب ڳالهه آهي. ماڻهو دعائون گهرندا آهن ته يا خدا! مون کي دردن کان پناهه ۾ رک، منهنجي پاند ۾ رڳو خوشيون ڏي. ۽ اسان جو شاعر چئي ٿو، هر خوشي کان مون کي مٺو آهي، درد تنهنجي ۾ لذتون آهن. محبوب جو درد جيڪو آهي، انهي ۾ به لذت آهي، انهي ۾ به لطف آهي، انهي ۾ به قرار آهي. سور منصور ٿو سهان ڇو جو، سور منصور ٿو سهان ڇو جو، منهنجون توساڻ محبتون آهن. جيڪڏهن محبتون نه هجن، پيار نه هجي، عشق نه هجي ته پوء سور ڇو سهجن؟ محبت وڌي آهيان مامري، نه ته ڪير ڪشالا ڪري. سنڌ جي شاعري حسن ۽ عشق جو ذڪر ڪندي، دل جي دردن جو ذڪر ڪندي، اکڙين جون آيتون پڙهندي به سنڌ جو سبق پڙهي ٿي وڃي. مان رڳو محبوتن ماڻهن جي حصي ۾ آهي. فخر انهن ماڻهن جي حصي ۾ آهي جيڪي پنهنجي قومي آزادي جي جدوجهد ڪندي پنهنجي وطن جي، پنهنجي ديس جي، پنهنجي ملڪ جي آزادي جي جدوجهد ڪندي انهي رستي ۾ ٻلهار ٿي ٿا وڃن يا وري ٿڪجن نه ٿا، هلن ٿا، لڳاتار هلن ٿا. ۽ جيڪڏهن ڪير قومي غدار آهي تنهنجي حصي ۾ ذلتون ئي ذلتون ۽ اهي ذلتون جيڪي آهن سي زندگي کان به وڏيون هونديون آهن. غداري جي ذلت جيڪا آهي سا نسلن تائين به ميٽجي ڪانه سگهندي. ان جي ڪري شاعر پاڻ کي سنڌ سان جيڪو آهي سو سلهاڙي ٿو رکي. پنهنجي ڌرتي جي به هوندي دربدر، پنهنجي ڌرتي جي به هوندي دربدر، مان اڃا ڪيسين رهان جلاوطن. سونهن جي سرهاڻ مهڪي پئي سدا، پيار جا سڀ پيچرا روشن رهن. سرمئي ڪا شام ٿي توکي سڏي. سرمئي ڪا شام ٿي توکي سڏي، مئڪدو مئخار ٿا راهون تڪن. سنڌ جي مٽي با خاڪ شفا، سنڌ جي مٽي با خاڪ شفا، سنڌ جو هر باغ آ باغ عدن. ڏينهن جو ڀونرا ڀنڀوليا ٿا اچن، رات جو تارا فدا توتان ٿين. جنهن محبوب تي ڀونرا ڀنڀولجي ايندا هجن ۽ تارا فدا ٿيندا هجن، انهي جي سونهن به ڪا سونهن هوندي. مون کي بلٽن ياد ٿو اچي. رچرڊ بلٽن لکيو ته ڏکڻ ايشيا جي اندر جيڪڏهن ڪا عورت سڀ کان وڌيڪ يا سڀ کان صرف سهڻي آهي ته اها سنڌي عورت آهي ۽ سنڌي عورت جي جيڪا سونهن آهي، اها واقعي به ڪنهن عاشق من کي پنهنجي گهيري ۾ وٺڻ جي لاء تمام موثر ۽ سگهاري سونهن آهي. ماڻهو محبتن کان ۽ سونهن کان سواء جي نه ٿو سگهي، پر ماڻهو پنهنجي وطن کان سواء به نه ٿو جي سگهي. ۽ جيڪي وطن سان محبتون ڪندا آهن، انهن کي ماڻهو هيئن به ڀيٽائون پيش ڪندا آهن، جيئن منصور سائين جيمس سجل لکيو، چنڊ تارن ڪهڪشان ۾ ته ڇا، چنڊ تارن ڪهڪشان ۾ ته ڇا، مون ڏٺو تنهنجو ڪٿي همسر نه هو. ۽ سنڌ جو اهو جيڪو سفر آهي سو رڳو هتي دنگ نه ٿو ٿئي. منهنجي ديس جي آزادي تون ڪاٿي آن؟ پن پن جو پڙلاء چوي ٿو آء. پن پن جو پڙلاء چوي ٿو آء. ڪونجن جو ڪرلاء چوي ٿو آء. منهنجي ديس جي آزادي تون ڪاٿي آن، هي غلامي گهاء چوي ٿو تون آء. دل جا دوار کليل هن تولئه جاني، دل جا دوار کليل هن تولئه جاني، اکڙين آڌر ڀاء چوي ٿو تون آء. سياري راتيون تڙپائن ٿيون توبين، يار اتر جو واء چوي ٿو تون آء، راڻا ريت رسڻ جي ڇر پرچي پئو. راڻا ريت رسڻ جي ڇر تون پرچي پئو، سومل جو سوداء چوي ٿو تون آء. اڄڪلهه تون منصور ڪٿي ٿو برسين. اڄڪلهه تون منصور ڪٿي ٿو برسين، جوڀن رت جو تاء چوي ٿو آء. ته سنڌ ۽ سونهن جون سموريون خوبصورتيون سنڌ جي شاعري ۾ موجود آهن ۽ اها جيڪا آهي سا ڪنهن الڙ وينگس وانگر پهاڙي پيچرن تان ڇلانگون ڏيندي، سونهن جا نوان رنگ پکيڙيندي اڳتي وڌندي ٿي وڃي. سنڌي جو هڪڙو ٻيو سٺو شاعر آهي بشير سيتائي. اهو چئي ٿو، ڌار دردن جو هيئن نه ڌڻ جيڏا، ڌار دردن جو هيئن نه ڌڻ جيڏا، هام ايڏي به ڪين هڻ جيڏا، تون سڀاڻي جو ئي ثمر آهين. تون سڀاڻي جو ئي ثمر آهين، ٻور وانگي ته اڄ نه ٿيڻ جيڏا. تمام وڏي ڳالهه آهي ته ناموافق حالتن ۾، تيز هوائن ۾، خراب صورتحالن ۾ ٻور وانگر ڇڻي ناهي وڃي. پاڻ کي سنڀالڻو آهي. تون سڀاڻي جو ئي ثمر آهين، ٻور وانگي نه اڄ ڇڻجي ٻا. هڪڙي راڌا جو ٿي نه تون ڪرشن. هڪڙي راڌا جو ٿي نه تون ڪرشن، مون سڄي جو به ڀاڳ بڻجي ڏا. رات ساري نه ساٿ ڏين نه ڏي. رات ساري نه ساٿ ڏين ته نه ڏي، پنهنجي حصي جي مئي ته کڻجي ڏا. پوري رستي ۾ ڪو نه آ اهڙو. پوري رستي ۾ ڪو نه آ اهڙو، واء لوڏيو نه جيڪو وڻ جيڏا، جنهن هينئين ۾ نا هوس توکي، هو ته ماسو به آهي مڻ جيڏا. هن غزل ۾ شاندار بند هڪڙي راڌا جو ٿي نه تون ڪرشن. هڪڙي راڌا جو ٿي نه تون ڪرشن، ڀونء سڄي جو به ڀاڳ بڻجي ڏا. پنهنجي وطن، پنهنجي ڌرتي جو ڀاڳ ٿي. اقبال لکيو، پاني پاني ڪر گئي مجھ ڪو قلندر ڪي يي بات، پاني پاني ڪر گئي مجھ ڪو قلندر ڪي يي بات، تو اگر ميرا نهين بنتا نه بن، اپنا تو بن. پر سنڌ جو شاعر جيڪو آهي سو ان کان اڳتي ٿو وڃي. هڪڙي راڌا جو ٿي نه تون ڪرشن، مون سڄي جو به ڀاڳ بڻجي ڏاڍو. ۽ ان تسلسل ۾ جڏهن محمد خان مجيدي لکي ٿو ته اهو هيئن لکندو آهي، ڀلي يار اسان جو يار نه ٿي، ڀلي يار اسان جو يار نه ٿي، ڌرتي جو غدار نه ٿي. ڀلي يار اسان جو يار نه ٿي، ڌرتي جو غدار نه ٿي. هو ٻار جو تنجڻ کولي پيو. هو ٻار جو تنجڻ کولي پيو، تون ان کان ننڍڙو ٻار نه ٿي. هو ديس جي لئه ٿا جنگيون ڪن. هو ديس جي لئه ٿا جنگيون ڪن. هو ديس جي لئه ٿا جنگيون ڪن. تون تن جي لئه ڪو غدار نه ٿي. جا سچ لڪائي ڪوڙ لکي. جا سچ لڪائي ڪوڙ لکي. تون اهڙي ڪا اخبار نه ٿي. سنڌ جي شاعري پنهنجي وطن کان ٻاهر نه آهي. اها پنهنجي وطن ۾ پنهنجي وطن جي مسئلن ۽ مامرن ۾ ۽ پنهنجي وطن جي خوبصورتين ۾ ساهه ٿي کڻي. سوڳ ۾ ورتل سنڌ ابل آ، ابل اداس ٻٻر ٿو ٿئي. سوڳ ۾ ورتل سنڌ ابل آ، سن جو پيروڪار مري ويو. فيض جو ڪو پوئلڳ شهيد ٿو ٿئي، سنڌ جي شاعري انهي تي به تڙپي ٿي اٿي. سوڳ ۾ ورتل سنڌ ابلا، سن جو پيروڪار مري ويو. جيڪڏهن سن جو پيروڪار جي ايم سيد جو ڪو پوئلڳ شهادت وٺي ٿو ته سنڌ جيڪا آهي سا سوڳ ۾ وٺجي ٿي وڃي. اها سوڳ ۾ ڪارا ڪپڙا پائي ٿي وٺي ۽ سنڌ جو شاعر جيڪو آهي سو انهي ڪيفيت کان، انهي صورتحال کان پرانهون نه ٿو وڃي. انهي صورتحال جي پنهنجي شاعري ۾ عڪاسي ٿو ڪري ۽ پنهنجو ٻيو نوجوان شاعر آهي وسيم آڪاش سيتائي. اهو سنڌ جي نوجوانن جي بيڳاڻپ کي پنهنجي شاعري ۾ هي ٿو اوتي، تون جي ناهين ڪا سنهي تند ٽٽل آئون آهيان، تون جي ناهين ڪا سنهي تند ٽٽل ائين آهيان، جيئن صحرا ۾ هجي بڻ ڪو سڪل ائين آهيان. خواب ماڻي نه سگهيا پنهنجا ڪڏهن ڪا ساڀيان. خواب ماڻي نه سگهيا پنهنجا ڪڏهن ڪا ساڀيان. جيئن تحرير ڪا اڻ پوري کٽل ائين آهيان. خواب ماڻي نه سگهيا ڪڏهن پنهنجي ساڀيان. جيئن تحرير ڪا اڻ پوري کٽل ائين آهيان. جي جلان جوت پکيڙيان جي وسان اونداهي. جي جلان جوت پکيڙيان جي وسان اونداهي. جي مٽي جو هجي ديپ ٺهيل ائين آهيان. چنڊ چپ چاپ ستارن به ڪئي خاموشي. چنڊ چپ چاپ ستارن به ڪئي خاموشي. وائڙي رات پنهنجي ليکي رٺل ائين آهيان. پاڻ کي پاڻ کڻي پاڻ ڳنڍي ويڙهيان ٿو. پاڻ کي پاڻ کڻي پاڻ ڳنڍي ويڙهيان ٿو. جيئن سٽ جو ڪو ڪچو ڌاڳو ڇڳل ائين آهيان. او آڪاش مون کي تنهنجي ضرورت آهي. او آڪاش مون کي تنهنجي ضرورت آهي. تو سوا ڄڻ ته ڪا محلات ڦٽل ائين آهيان. اڄوڪي سنڌي شاعري گهڻ طرفي شاعري آهي ۽ ان ۾ ڪيترا ئي رنگ ۽ زندگي جا ڪيترا ئي روپ آهن. رضا لانگاهه پنهنجي هڪڙي غزل ۾ چئي ٿو، شخص هڪڙو شهر ۾ بدنام ٿيو. بدنام ڪير ٿيو؟ بدنامي هميشه محبوبن جي حصي ۾ ايندي آهي. شخص هڪڙو شهر ۾ بدنام ٿيو ۽ محبوب بدنام ٿيندا آهن، عاشقن جو نالو ٿيندو آهي. شخص هڪڙو شهر ۾ بدنام ٿيو، آ تڏهن ظاهر اسان جو نام ٿيو. شخص هڪڙو شهر ۾ بدنام ٿيو، آ تڏهن ظاهر اسان جو نام ٿيو. ننڊ نيڻن ۾ ته داخل ٿئي نه ٿي. ننڊ نيڻن ۾ ته داخل ٿئي نه ٿي. هو جڏهن کان دل جو آهي رام ٿيو. سونهن ديوي ريل مان مرڪي ڏٺو. سونهن ديوي ريل مان مرڪي ڏٺو، تنهن ڪري آ روح بي آرام ٿيو. ويو ملي هم خيال مون کي آدمي. اهو وڏو الميو آهي ته ماڻهن کي هم خيال ماڻهو نه ٿا ملن، تمام گهٽ ٿا ملن. ويو ملي هم خيال مون کي آدمي، رات ڪيڏو جام تي هو جام ٿيو. شخص هڪڙي ڪيتري ڪوشش ڪئي، پوء به هو آ ڪيترو ناڪام ٿيو. سينڌ عورت جي پڪي پختي گهڻي. سينڌ عورت جي پڪي پختي گهڻي، پهچندي آ هوء جتي انجام ٿيو. مرد واعدو ڪندو آهي، وچن ڏيندو آهي، عورت سينڌ ڏيندي آهي. مرد ڏاڙهي تي هٿ رکندو آهي، عورت سينڌ تي هٿ رکندي آهي. ۽ جيڪڏهن ڪا عورت سينڌ تي هٿ رکي انجام ڏئي ته انجام تي ضرور پهچي. ڪسي وڃي پر ڪسي نه ٿئي. ته سنڌ جي شاعري پنهنجي وطن جي سمورن معاملن، مسئلن، انهن جي ڇوٽڪاري، ان کي درپيش چئلينجن ۽ پنهنجي وطن جي اندر بي وطن ٿي ويل محبت، عشق ۽ انهي ۾ ڪي نيون حاصلاتون، ڪي نوان نتيجا ۽ ڪي منزلون ماڻڻ جي لاء جستجو ڪري ٿي. آئون چوندو آهيان ته محبت جو حق ۽ انهي حق جي لاء ٿيندڙ جاکوڙ ۽ انهي محبت جي حاصلات جي لاء جيڪا تڙپ شاعري ۾ هجي ٿي، اها تڙپ بذات خود ڪنهن انقلاب ۽ آزادي ۽ ڪنهن تبديلي جي جدوجهد جو حصو هجي ٿي. مون کي هڪڙي ڇوڪري چيو، مون چيو توهان قومي تحريڪ ۾ سرگرم ٿيو. ان ڇوڪري چيو ته اسان کي اسان جا مائٽ اڃا محبت جو حق ڏيڻ جي ڳالهه نٿا ڪن، توهان ته سياست جي ڳالهه ٿا ڪريو، اها ته ان کان به اڳتي جي ڳالهه آهي. مون چيو ها، اسين آزادي لئه جدوجهد ئي تڏهن ٿا ڪريون ته جيئن اوهان جي محبت آزاد هجي. آزادين جون جدوجهدون محبتن جون جدوجهدون هونديون آهن ۽ محبتن جي حاصلات لئه کڄندڙ آواز آزادين جي حاصلاتن جو آواز هوندو آهي. آئون سمجهان ٿو ته اڄوڪي سنڌي شاعري جيڪا آهي اها ڪنهن فرد جي محبت جي حاصلات، ڪنهن فرد جي محبت جي حق کان وٺي پنهنجي وطن جي آزادي تائين جي سمورن معاملن ڏانهن پاڻ کي ذميوار ٿي رکي ۽ ان جو جيڪو اظهار آهي، ان جو جيڪو ڏانء آهي، جيڪو انداز آهي، ان جي جيڪا فني ۽ فڪري بيهڪ آهي، اها ڏاڍي سگهاري بيهڪ آهي، ڏاڍي ڪارائتي بيهڪ آهي ۽ آئون سمجهان ٿو انهيء انداز سان جيڪڏهن سنڌي شاعري پنهنجو سفر جاري رکيو، سنڌي ادب ۾ هن وقت جيڪڏهن ڪا صنف سڀ کان وڌيڪ سگهاري ۽ موثر لکجي ٿي ته اها سنڌي شاعري آهي ۽ انهيء انداز سان اها جيڪڏهن اڳتي هلي هلي هلندي هلي ته يقيناً سنڌي شاعري جو جيڪو سفر آهي سو سنڌ جي لاء ڪنهن نئين رنگ رتي پرهه جو ڪارڻ بڻجي پوندو. توهان سڀني دوستن جي مهرباني. ٻي ويهڪ ۾ پاڻ وري ٻئي ڪنهن موضوع تي ڳالهائينداسين. تيستائين ريڊيو وائس آف سنڌ تان اجازت ڏيندا پنهنجي ڀاء نواز خان زئور کي سنڌ سلامت ساٿ سلامت سڏائيندس. اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London.